بسم الله الرحمن الرحيم. الدرس السابع يدنش درس المفردات الأخضر سوزدر جريدة جزيدة جرائد جزيدة در مجلة ما جاء خبقيمس مجلة جورنال لاني كلانترانس مجلة قلسة كوبليكي بولادا من قوسن إيجيك آتون قويب قويب دلار بوديان مجلة قلب كوبليكي أيلان ترين ديان جورناللر بولد عربي عربچه ازبکی ازبکچه جمیل عربی عربچه ازبکی ازبکچه جمیل چرایلی و ازمز و اکمل و برهان الدین کلی دیگه و بار کو کتاب کتاب و دفتر و دفتر کتاب و دفتر کتاب و دفتر دیگه له اونده بار دیگه لها اونده بار لهو فقط مذکرگه لها قز بالگه لکه سنده بار لکی سنده بار لکه اغل بالگه نسبتا سنده بار دیگن لکی قز بالگه نسبتا سنده بار دیگن لی منده بار اغل باله قز باله فرقی یوق ان نصوص متن لر لهو کتاب کبیر اونیم کت کتاب بار ها یانگیزده o'g'il bola do'stingiz bo'lsa, unda katta kitobi bor desangiz, lahu kitabun kabirun ishlatasiz. Agar yoningizda qiz bola tursa, lahu emas, laha deysiz. Endi tushundingizmi? Demak, lahu kitabun kabirun, uning katta kitobi bor. Mana shu lahu dan keyingi kelayotgan so'zni ko'p holatlarda oxirini un qilamiz. Agar alif lomsiz bo'lsa. Alif lom bilan bo'lsa, lahul kitabu qilib o'qib o'qiymiz. Ana endi ko'p holatlarda alif lomsiz keladi. Lahu kitabun kabirun. Uning katta kitobi bor. Al kitabu a qilib o'qiymiz. Bu yerda qo'yilmagan kitobda, garchi qo'yilmagan bo'lsa ham o'zimiz ani qo'yib al kitabu. Kitabu emas. Al kitabu jamilun. Kitob chiroylidir. Laha mihfazatun. Uning sumkasi bor. Al mihfazatu jamilatun. Sumka chiroylidir. Yuqorida al-kitabu muzakkar bo'lgani uchun jamilun qilib uni ham muzakkar keltirdik. Al-mihfazatu muannas bo'lgani uchun, ya'ni oxirida muannaslik alomati to'y marbuta bo'lgani uchun jamilatun ham xuddi shunga unga mos bo'lishi uchun muannas keltirdik, eslab qolamiz. Li-kitabun va daftarun mening bitta kitobim va bitta daftarim bor degani. Agar kitabani qilsak, ikkita kitob bo'ladi. Daftaroni qilsak ikkita daftar bo'ladi. Bu yerda bitta kitob nazarda tutilyapti. Laka qalamun va mihfazatun sening bitta qalaming va bitta sumkang bor. Agar ikkita qalaming desak, laka qalamani va mihfazatani bo'ladi. Oxiriga anini qo'ysak ikkitaga aylanadi. Tushunali? Hazihil jaridatu arabiyatun. Mana bu gazeta arabcha. تلك المجلة أوزبكية أنا هو جورنال أوزبكچه لمن تلك الجريدة لي أنا هو جزيتة كمنك لي منك لمن هذه المجلة لك من أبو جورنال كمنك لك سنك أين المعلم والمعلمة المعلم والمعلمة في الفصل اوقتوچه erkek va oqtuvchi ayol ayni qayerda al muallim oqtuvchi erkek wal muallimatu va oqtuvchi ayol fil fasli sinfda demak al muallimuga oxiriga toy marbutani al muallimatu qilsak muannasga aylanar ekani ayna tilmizu va tilmizatu at tilmizu va tilmizatu fil bayti oquvchi o'g'il bola va o'quvchi qiz qayerda? Demak, at-tilmizuni oxiriga toy marbuta qo'shib, at-tilmizatu desak, qiz bolaga aylanar ekan. Ayna at-tilmizu va at-tilmizatu qilib ulaymiz. Va at-tilmizatu. Va javobiga at-tilmizatu ani olib kelamiz. At-tilmizatu va at-tilmizatu qilib ulaymiz fil baydi. O'quvchi o'g'il bola va o'quvchi qiz bola qayerda? O'quvchi o'g'il bola va o'quvchi qiz bola fil bayti uyda. Fidan keyingi kelayotgan so'zni oxirini nima qilar edik? I qilar edik. Eslab qolamiz. Chunki o'zbekchadan arabchaga tarjima qilayotganimizda yodimizda tursin. Fidan keyingi kelayotgan so'zni oxirini i qilish chiroyli. Lahu kitabun. Uning kitobi bor.
لها دفتر أنهم دفتر بار لك قلم سنين قلم بار لي محفظة منهم سمكان بار قويدك سوزلرن عرب تلقي ترجمة قلين ديبتلر يتنش درس الدرس السابع ديهن عند كتا كتاب بار عند كتا كتاب بار له كتاب كبير كتاب چرايليدر الكتاب جميل عند سمك بار لها محفظة سمك چرايليدر المحفظة جميلة من كتاب ودفتر بار لي كتاب ودفتر سند مانا قوسني چدا مانا ديگن مؤنث ديگن سند قلم وسمك بار لكي قلمس لكي قز بالاغا نسبتن айтыямыз لكي سند بار قلم قلم ومحفظة جنالي بو غازيتا عرب تلده هذه الجريدة عربية أنا وجرنال روس تلده تلك المجلة روسية أنا وغازيتا كمنك لمن تلك الجريدة منك لي بو جرنال كمنك سنك لمن هذه المجلة لك مدرس ومدرسة خير ده مدرس ومدرسة سنف ده أين المعلم والمعلمة المعلم والمعلمة في الفصل أقوش بالا وأقوش قس خير ده أقوش بالا وأقوش قس أيدا أين التلميذ والتلميذة التلميذ والتلميذة في البيت قلمزة كتاب أندى كتاب أندى أنهم كتابة بار دير محجة له كتاب دفتر أندى له دفتر من قتلر مؤنس ديمك لها دفتر قلشمز كيرك سيد قلم بار ديان لك قلم من دي سمك بار لي محفظة من دي غزيت بار لي جريدة أو عرب جا هي عربية سيد جنال بار أو رش جا لك مجلة هي روسية بكمنين جزيدة جزيدس لمن هذه الجريدة بكملرنين جزيدلر لمن هذه الجرائد بكمنين جنل لمن هذه المجلة بكملرنين جنلر لمن هذه المجلة بجزيدة رشة هذه الجريدة روسية بجزيت الرشة هذه الجرائد روسية بجرن الأربشة هذه المجلة عربية بجرن الأربشة هذه المجلة عربية دفتر وكتاب قيرد دفتر وكتاب بيرد أين الدفتر والكتاب الدفتر والكتاب هنا بو يرده هنا يده قلم وسمك قيرده قلم وسمك ويرده القلم يو برينج قيردان علب كلام ترجمة قريت كنده أين القلم والمحفظة القلم والمحفظة ويرده هناك جزيت وجنالر قيرده جزيت وجنالر سمكده أين الجرائد والمجلات الجرائد والمجلات في المحفظة أيالر وإركاكلر أيدا النساء والرجال في البيت معلملر ومعلملر مكتبته المعلمون والمعلمات في المدرسة أقوش باللر وأقوش قزدر سنفته التلاميذ والتلميذات في الفصل قلمزة أقوش باللرن كوبليجة التلاميذ أقوش خزدرن كوبليجة التلميذات التلاميذ والتلميذات في الفصل قلمز بونج درس مشنا إبرة إكن والله أعلم.